مسلمانوں جناب آقا امام علی مقام امام حسین نو سکینہ اتنی پیاری ہے آپ نے اپنی بہن اپنی دھی دی گل نہ موڑی تو سمی اپنی دھی دی گل نہ موڑی کرو دھیاں نال پیار کیتا کرو دھی گھر دے اندر آوے جناب اگر دھی تیری شادی شدہ ہے تے جناب جس ویلے تے کو پتہ لگے میری بیٹی آدی پئی ہے اپنی بیٹی دا استقبال کرن واسطے دروازے تے کیا کر من کے دھی دے منتھے دے پیار دیتا کر اپنی دھی دے جناب علم موڑے دے ہاتھ رکھ کے کو کھن کے آیا کر اپنی جگہ دے ملایا کر کھل کے ملیا کر اللہ دی قسمے اگر روش کے آئی ودیو سی جلے تیرا جناب مسکرانا ہویا چہرہ دیکھ سی تے پوچھ سے دوں اگر میں دھی کی میں آئی ودیے اگزی بابا میں کہ میں اپنے بابے کو ملنیا ہوں تے جناب جھڑ دو بعد اگزی بابا گھر میں بھی ہوں ماں اگزی میں دھی آئی تے روش کے ہاں میں واپس کیوں بھی میں نہیں ہے اگزی میری اممہ میرا پیو میں کو کھیل کے ملے باہ میں اون گھر دندر میں مر بنیا پر اپنے پیو کو ڈوکھی کہنا کرے سا اپنے تری دھیا پلے سی پال کے جوان کرے سی انہاں دی شادی کرے سی دیوار محمد عربی حد پکڑ کے جنت نال کھن رہے سن معاشرے دے اندر کئی نے گھر دی جم پور میں تے کہیں کو میلاد منے دا نہیں دتا میں تے کہیں کو اپنا گھر سجے دا نہیں دتا بندے منہ پھوکائی کھن بندے منہ سجائی کھن میلاد منایا سے تھی جم پئی میلاد منایا سے افا کو پتر چاہیدا او ظالما پتر تیرا تیری جنت دا ضامن ہووے یا نہ ہووے تھی تیری جنت دی ضامن ہے رحمت دے جمن دے کیوں نہیں میں خوش تھی آؤ دیکھو امام علی مقام امام حسین کو اپنی تھی اتنی پیاری ہے اور میں غازی آج جناب اللہ بڑی سفارش کرنا ہے تے کو پتہ ہے میں حسین اپنی تھی کیونکہ میں خالی موڑا اے سکینہ میرے آقا حسین نے سکینہ نو چاہیا چاہ کے سینے نہ لایا متھے دے پیار دے کے فرمایا سکینہ تو آدھی بھیج اپنے چاچے نو میں اجازت بھی دینا قبلا جناب غازی عباس سلمدار وفا آپ تیاری کی تھی سید نے اپنے سر کے اوپر گلاب پاتی آپ نے اپنے سر کے دستار پاتی آپ نے جناب اللہ تلوار چاہتی سید نے مشکیدہ چاہتا ہے مشکیدہ چاہ کے آپ نے تیاری کی تھی تیاری کر کے جس ویلے جناب سواری دے سوار تھے ایک حد وچ نہیں دائے امام علی مقام امام حسین فرمایا غازی لڑن دی اجازت کہنی وی فقط پانی بھرن دی اجازت لڑ نہیں سکتا پانی بھر سکنے اگے فرمایا جی میں آقا تہاڈا حکم ہوے غازی عباس قبلا آپ نے جس ویلے گھوڑے کو بھجائے اگو جناب دریائے فرات دے اوتے جناب اللہ قبضہ ہے چار چفیرے جناب اللہ قبضہ کی دیکھن پانی دے قبضہ کی دیکھن جس ویلے مولا علی سرکار دی جناب اس شہزادے دی سواری نیڑی گئی ہے آپ نے تورو جناب اللہ نیزا سٹے ترائے جناب اللہ یزیدیاں دے آر پار تھے اٹھارہ دے قریب یزیدی قریب آئے سید تلوار ماری تلوار مار کے جناب انہاں کو فنار کیتے نے ایک لمحے دے اندر غازی عباس علمدار وفا آپ دریا نے ان پہ پہنچے آپ نے وہیں نہیں مشکیدہ بھرے مشکیدہ بھر کے جس پر سید لٹکائے پانی دی جناب اللہ شدت پیاس محسوس تھا یہ غازی عباس قبلہ ایوہ ایک چلو پانی نہ بھرے آپ نے پیور دا ارادہ کیتے فرمایا سکینہ دی پیاس یاد آئی علی اسکر دی پیاس یاد آئی سید نے پانی سڑ چھوڑے فرمایا اے دہر فرات گوارا وی میں اپنے ہوٹا کو خشک رکھیا فرمایا کہ نا نا جنت وارث پانی نہ پیوے عباس پانی پیوے فرمایا اے وفا دی نشانی نہیں وفا دی نشانی یہ ہے پہلے سردار پیسند ول وفادار پیسند سردار پیشن والوفادار پیشن آپ نے فرمایا گھوڑے کو فرمایا تو پانی پی گھوڑا دے کی بلا جڑ تو نہ پیسے
امام علی مقام امام حسین جس ویلے آئے عباس پاک جا کے فرمایا پیرن اپنے بھرا کو راضی کیتے آخری بار راضی کیتے اپنے زبان نال میں تو بھرا سچا جناب غازی عباس سلام دار وفات کرن تو میرا آقا ہے میں تیرا نوکر ہوں فرمایا نا اج میں تے کوئی امام ہون دی حیثیت نال نہیں بھرا ہون دی حیثیت نال آتا کہ اے وقت دا امام اما کیا ہے ام البنین کیا ہے میرا بچہ خیال رکھے کڈھامی اے نا کہ وی او وی علی دا پتر ہے میں وی علی دا پتر نو ہے برابر ہیں تو زہرا بتول دا پتر ہے میں بتول دی بانی دا پتر سبحان اللہ جناب غازی علی عباس رندار وفا آخری جملہ کیا سیدہ میں کچھ معاف کرنے میں ساری زندگی جنن دی تو آئے تیرے کو ہاتھ چھوڑے دی ہاتھ چھوڑ کے سلام کی تو اج غازی مجبور ہے غازی دے ہاتھ کہے انا للہ و انا الیہ راجعون حضرت غازی عباس رندار وفا میرے آقا امام علی مقام امام حسین دے ہتھاں وچ جناب اللہ آپ دی روح مبارک قفس انسدی تو پرواز کر گئی آپ تاریخ دے اندر ایک ایسا انمٹ نقش چھوڑ گئے کہ دین اسلام دے اوکھا وقت وے بندے کو پیچھا نہیں ہٹنا چاہیدا اپنا سر دھڑ ہر شے اسلام دی خاطر قربان کر دینا چاہیدا ہے پنج تن پاک دی عجیب کہانی ہے کہ جنہوں نے جناب رسول اللہ دے دین کو بچائے اسلام کو بچائے اللہ تعالیٰ میری تمہاری حاضری قبول فرماوے اللہ پاک پنج تن پاک کی سچی محبت عطا فرماوے میرا ڈرائیور ہے محمد اعجاز یہ آشی تک دو آئے تک قرآن دے چاہ سنے اگر تو سارے راضی بیٹھے رل کے یہ خدمت چکرے سو اللہ تعالیٰ برکت بسم اللہ